علي غلام دستي 1000 رپيا گهور مون ڀوتار کي تاڙي لڳي منهنجي لاء تاڙي گهڻو ۽ 500 رپيا علي بخش ڪوٺي لڳي. پر شوقين نه رکڻ الا تون مايوس نه ٿي فدا ملا مايوس نه ٿيو انشاء الله مزو ٿيندو لالا حليم خان پٺاڻ ڀاء پٺاڻ گهمي پيا ملاحي شير بري خاندان ۽ پٺاڻ محمد حسن بکر صاحب خدا جو قسم الله چوڪي جو مقابلو ڏسي رهيا جي ڇا پيو ٿئي هري چوري پهرين جو ڪام ٻڌي ملا ها پٺاڻ هي ها پٺاڻ ها ها پٺاڻ ها ها پٺاڻ ڪاٿي ڪوٽيان ڪاٿي ٽنڊو الهيار بدين فدا ملا عرفان ملا شڪارپور سهڻو سيس ۽ گلاب شاهه ورا غلام مصطفيٰ ناروا بلوچستان جا عمل آهن يار پهريون سال آيا آهيون اسان تي دل ۾ اسان کي ڏک جهڙي ڳالهه ٿئي ٿي ههڙي جوڙي وڙهندي سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ بل انهن تي. لالا علي پٺاڻ پهلوان واھ ملا واھ ملا پٺاڻ قابيا ملا حاويا پٺاڻ قابيا واھ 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 ملا قابو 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 ها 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 قابو واھ پٺاڻ قدر ڪريو لالا قاضي پٺاڻ جو واھ واھ کٽيندڙن جو قدر ڪريو واھ واھ علي وينا واھ واھ قدر ڪريو ۽ فدا ۽ عرف پنهنجو لالا حليم پٺاڻ پهرين جوڙي کڻي جوڙي آ علي غلام دستي جو علي غلام دستي آ علي حسن خاصخيلي خاصخيلي جو ميلو آ وري ارباب ۽ وري راجا امداد خان محمد عبدالقهار الله بچايو واهه واهه کودو آهي هل خاصخيلي کودي پيو آ علي حسن خاصخيلي خاصخيلي جو ميلو آ. خاصخيلي ملڻ خار خاصخيلي پٽ بابو علي حسن خاصخيلي مبارڪ هو ارباب مبارڪ هو راجا. محترم جناب مانور سائين.